مٺو پاليندائون ته ان سان ڳالهائيندائون ته هو ڳالهائيندو، ڀائرو جي تان نه ڳالهائيندو ته هو ڪونه ڳالهائيندو. هاڻي هڪڙي ماڻهو مٺو پاليو، ان سان نٿو ڳالهائي، ان جي هڪڙي دانهن ته در کولي ڀڄان، ڪهڙو دوست کارائي ٿو مون کي، پاڻي پياري ٿو، مون سان ڳالهائي نٿو، ان کان ڇڏي ڏي ته وڃان آئون پنهنجي وڃي ساٿين سان ڳالهايان. هڪڙي ان جي دانهن. ٻيو دوست جو ان سان ڳالهائيندو ته ان کان مٺو ڳالهائيندو، مٺو، مٺو جواب ڏيندو، مٺو پٽ، مٺو، تون خوش آهين؟ چپ، what your name, you shut up. هاڻي ڍولڪ وارو استاد جي مٺو پالي ته ڇا ڪري؟ جي ڍولڪ وڄائيندو ته ڍولڪ وارو ڍولڪ وڄائيندو، مٺو ڏسندو اهو ڇا ڪندو، اهو به ڍولڪ وڄائيندو، مٺو ڍولڪ وڄائي، پهرين ڍولڪ وارو سان. مٺو هڪڙو فنڪار ڳائي ٿو ته مٺو به ڳائي ٿو، هاڻي ڳائڻ مٺو سکي ويو. پهرين فنڪار ڳائي، مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي، سو ته مامن جي ڪلي، سو ته چاچن جي ڪلي. مٺو اڄڪلهه ٻڪريون به ڳائين ٿيون، ڪڪڙيون به ڳائين ٿيون. سائنس ڏاڍي ترقي ڪئي آهي. فارمي ڪڪڙ هنن جو هڪڙو راڳ تان فارم جي پاسي تان گذرو ته ٻڪريون ڳائينديون پر ڪڪڙيون ڳائينديون. هاڻي ڪڪڙ ٻڪري ڳائيندي ٻڪر ڳائيندو مامن جي ڪلهي سو ته چاچن جي ڪلهي ابڙي. مائون ويٺيون هن، ننڍڙا ٻار، اڳي جو دور هو، ٻارن جا پيمپر ڪونه هئا، ٻار آزاد هوندو، ماء ڏيندي ٻار روئندو، سر مٿي هوندو، کاڌن ۾ ملاوٽ ڪونه هوندي، پينگها، تنجڻا، ستيون، لوڏون، نمن ۾ لوڏيون. انبن جي وڻن ۾ اتي لوڏون، ماء لوڏيندي، ٻار روئندو هو. اڄڪلهه نازڪ دور، ٻارن جا شيمپو، ٻارن جا پوڊر، ٻارن جا صابڻ، وڏي ڳالهه ٻارن جا پيمپر. پيمپر کلو، ٻار آزاد ٿيو، ماء ڏيندي. ٻار وڏو ٿيو، اي بابا ري، اي بابا ري، اي اڃا وڏو، اي بابا، اي بابا، اي اڃا وڏو، بابا ري، اي بابا. هي لاڏلو ٻار چيو ئي ڪري ئي ڪونه. پيء چوندو، بابا پاڻي پيار، پڻهين نو ڪرائين جا، اٿي وڃي پي. روئندو نه ڪو ٽائيم نه ڪو وقت، بابا ڙي، اي بابا ڙي. پاڙي وارا چوندا هن کي ماٺ ڪرايو، اسان جون مينهيون ٿيون ٽهن، ڏوهائيء جو ٽيم، بابا هن کي ماٺ ڪرايو. هاڻي غريب جو ٻار، لوڊ شيڊنگ، غربت، مهنگائي، غريب جو هاڻي. ٻار کلندا به آهن، ٻار روئندا به آهن. ٻار کلندا به آهن، ٻار روئندا به آهن. ننڍڙو ٻار کلندو هڪڙي ٻار کي ڏسي ريس ۾. ٻيو ٻار ٽيون ٻار ٻار وڏو ٿيو ٻار وڏو ٿيو جوان ٿيو بالغ ٿيو ته کل ۾ سيٽي. هڪڙو وري ٻار کلي روئي خبر ئي ڪانهي منهن ڏسو جهڙو روئي ٿو ڏند. الله سائين ڪري گٽڪي کائڻ وارا به خوش هجن. وزير اعلي سنڌ کي الله خوش رکي مراد علي شاهه صاحب کي جنهن گٽڪي تي پابندي هنئي آهي. الله توهان کي خوش رکي. گٽڪي کائڻ وارو ماڻهو ڪڏهن نه کلي. ڇا جي لاء کلي وات واندو ئي ناهي. ڪا ڳالهه وڻندي. کل به انسان لاء ضروري جو کلي انسان توهين کلندائون خوش رهندؤ شگر جا مريض ڪونه ٿيندؤ هارٽ جا مريض ڪونه ٿيندؤ پريشاني ڪندي جو کل کل اها آهي انسان جي اندر خوشي جا جراثيم ٿي پيدا ڪري هاڻي اهو مون ڪهڙو سڄو ڏينهن ماڻهو ڪاوڙيو وٺندو ڪو ماڻهو پڙهيو ڀائو خوش آهين طبيعت ڪيئن ڪهڙو حال؟ پر گٽڪي کائڻ وارا ماڻهو کلندا ئي ڪونه، وات واندو ئي ڪونه، ڪا ڳالهه وڻندي به کلندا ڪونه، رڳو ڪنڌ پيو لوڏيندو، جهڙو ڪتو پاڻي مان ترندو اچي. وري الله سائين خوش رکي، پان کائڻ وارا ماڻهو ته مصيبت ۾. کل آئي، هيء سائيڊ فل ٿي. وري ماڻهو هائوس فل ٿي ويو. هاڻ سامهون جيڪو ماڻهو ويٺو پروگرام پيو ڏسي، سامهون جيڪو ان جا اڇا ڪپڙا، ان جي پويان ويٺو هو. هاڻ پان کائڻ وارو منهن بس هي ڪار جل رهي نه ڪتي، بس هي ڪار پريشان. هاڻ انسان اڌ ڪلو پاڻي وات ۾ ڪيئن جهلي؟ هاڻ پويان جيڪو ماڻهو ان کان گل حسن گل ويٺو هو، الله سائين هن کي وڏي حياتي ڏي. هي ٻه ٽي دفعا لنڊن ويو هو، لنڊن آئون به هيان، الله جو شڪر هي الله جي ڪرم نوازي جي فن ڏنو، عزت ڏني. الله سائين اوهان جي ڊاڪٽر محمد سليمان شيخ صاحب کي وڏي حياتي ڏي، سدائين خوش هجي. جنتي ماڻهو آهيو توهان استاد جيڪي آهيو ٻارن کي جنتي آهيو. پڇاڻو ته اسان کان ٿيندو. اوهين جنتي آهيو. لنڊن ڪمال آهي. لنڊن ۾ اسين ڦرون پيا ائين ته هڪڙو ماڻهو چانهه هٿ ۾ بسڪوٽ. آئون ڦري آيس پارڪ ۾ هن ڏسي. ڏسو نه هاڻي ڪڏهن آئون موچڙن وارو ڪم ڪندو آهيان پائڻ کي جوتا هڻڻ لاء. مون چيو hello how are you? Fine thank you. مون چيو ڀائو تون سنڌي آهين. What problem? I am no Sindhi. مون چيو نو نه تون اڪيلو. I am no Sindhi. مون چيو ائين يار نو نه ڪر يا 10 ڪر پر ائين تون سنڌي. I am no Sindhi. My country London I am انگريز. مون چيو نه لنڊن آهي هي پر تون ناهين. تون انگريز ناهين. What problem? Is my country London. مون چيو هوندو تنهنجو ڳوٺ لنڊن پر آهين تون سنڌي. آهيان سنڌي. تو مون کي ڪيئن سڃاتو؟ مون چيو تون چانهه ۾ بسڪوٽ ٻوڙي پيو کائين نه. اسان جا جيڪي ماڻهو آهن سنڌي سي چانهه ۾ بسڪوٽ ٻوڙي کائيندا آهن. ته هن پاسي ٻيو ماڻهو ويٺو هو، چي هي ڪير؟ مون چيو هي سنڌي آهي. چي هي ناهي سنڌي. مون چيو هي سنڌي آهي. چي نه ڪيئن سڃاڻ؟ مون چيو هن جو مٿو ويٺل آهي نه. اسان جون جيڪي جيجل هون مائن جا مٿا ويهارينديون هيون. هاڻي اتي ڪمال مون کي جڏهن وياسين جنهن هوٽل ۾ هلنداسين سامهون هوٽل ان ماني کائينداسين اسين نڪتاسين ته هن هوٽل واري سڃاتو آپ تو پاڪستان ڪي فنڪار هو هماري سنڌ ڪي فنڪار هو قادر بخش مٺو. مون چيو ها سائين. آپ ڪب آئي؟ مون چيو ڪل. ڪتني آدمي ڪمري ۾؟ مون چيو تين آدمي. چي تين آدمي ڪٺي سالن ايڪ منگائو تينو کائو الڳ الڳ آپ ڪي پئسي بهت آئين گي. مون چيو ٺيڪ هي. هڪڙو ٻوهه تي ٽي ڄڻا کائينداسين پيٽ ڀري پاڻي ٻاڻي. 4 ڏينهن 5 ڏينهن رهياسين. 8 8 پونڊ هڪڙي ماڻهو جو حصو آيو. جيڪي اسان سان گڏ فنڪار جا 120 پونڊ، 125، 130 پونڊ اسان جا. مون ان کي چيم آپ مجهي وو دکائين مجسمي جو بناتي هين اميتاڀ بچن ڪي، شاهه رخ خان ڪي، سلمان خان ڪي ميم سي وو همين دکائو. مون کي چي ڀائي بهت دور هي آپ ڪو ٽائيم ڪتنا هي؟ اتي ٽائيم جو قدر. مون چيو 2 گهنٽي. آپ بيٺي دوسري جگه آپ لگي. هاڻ ٻي جگه تي مونکي وٺي ويو. مونکي هيس جهڙو ديس تهڙو ويس. اجرڪ ڪلهي ۾ موٽر سائيڪل تي مونکي بيٺو هو. هيڏا ٽائر موٽر تي ويٺس نڪو ڪڪ نڪو سلپ الائي ڪيئن هيٺ آيان ويٺس. اترو مٺو ڀائي. مون چيو ته وياسين. ڪم لهي آ. ڀائي اترو موٽر سائيڪل هميشه پويون ماڻهو پهرين لهندو، ٻه سواريون هونديون پويون پهرين لهندو اڳيون پوء لهندو. هتي پهرين هو اڳيان لٿو پويان ويٺو آهيان. اترو ڀائي مٺو ڪيا هوا؟ منهنجون اکيون پور ٿيون. اترو منهنجو آ گئي. منهنجو ڪمال روڊ ته هي هي 15 20 ميل خبر ئي ڪانه پئي. روڊ اسان جا ٽيشڻ تان ٿوروٺو شھر تائين لسي ٿي ويندي هلي. هاڻي اتي هڪڙو شيدي فنڪار گل حسن هيڏو پيو ڳائي، ان تان ليڊيز فنڪار جيئن اوهين ويٺا آهيون هوا ويٺي هو ڳائي پيو، مون کي سمجهه ۾ نه. جيڪو وٺي ويو ان کي مون چيو ڀلا هن جو پيء مري ويو، چئي ڇا پيو؟ ليڊيز فنڪار انگراڻي شروع. مون چيو مائيء کي سيئو تپ ٿيو ڇا فرج ۾ پئي ڳائي ڇا ٿيو بدن سڄو ڏڪيس پيو. هن فنڪار مون کي سڃاتو اتان ڳائڻ ڇڏي هٿ ملائين يو آر آرٽسٽ مون چيو no you are artist I am singing تون هيئن هيئن پيو ڪرين تون آهين فنڪار مون کي مائيڪ ڏنائين. هاڻي جيڪي هتي پئسا ڏيندا آهن اڇلائيندا ڪونهن ٽوپيء ۾ گل حسن آهي نه ٽوپي ۾ هتي پئسي جي عزت ڪندا آهن. هاڻ وڄائڻ وارو پريشان، آئون ڇا ڪريان؟ مون جيڪو وٺي ويو ان کي مون چيو آئون ڇا ڪريان؟ چي هن ڳايو ايئن ئي ڳاء. هي سمجهندا ڪونه تاڙيون وڄائين. مون ائين ٿي هن جي نقل ڪئي. هي گهوڙا ري بابا ري منهنجا پر ري ڇا ڳايو ري يا گهوڙا ري. هو سڀ تاڙيون وڄائين. هن جو ٽون بدلي ڪرو مٺو ڀائي، مون يڪدم ٽون بدلي. هي پاڻي، هي ته ڪاٺيون، هي ته ماچيس، هي ته هنڊ، هي ته کير، هي ته کنڊ، هي پتي پتي، ٿورو وجهه پتي ته ٺهي دوڌ پتي. شونا ري گهوڙا. پيسا لڌم پٽ سان پيسن ۾ گاهه گاهه ڏنو مينهن کي مينهن ڏنو کير کير ڏنم هوٽل تي هوٽل وارن پيسا کير وڪڻي پڪوڙن تان ماني کاڌي گهوڙا ڏي. چولو پاپي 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 چولو ڏي گهوڙا ڏي. ڏند اسان جا موتيء جهڙا، اک اسان جي لک لهي ٿي، نڪ تي اسين ناز ڪريون ٿا، وار اسان جا گهنڊيء وارا، ڏند اسان جا موتيء جهڙا. پاپو پاپو، چانهه ۾ ٻوڙي کان پاپو، نرم ٿيو هي پاپو، وات منهنجي پاپو گهوڙا ڙي. آئون ائين ڪري ڏسان ته منهنجي ٽوپي ۾ 84 پونڊ پيا آهن. ان فنڪار کڻي مون کي ڏنا، ان جي مهرباني. اوهان جي وڏي مهرباني. زوردار تاڙيون پنهنجي لاء. اڄڪلهه هر ماڻهو وٽ موبائل فون آهي. هر ماڻهو وٽ موبائل فون، هر ماڻهو خوش هجي، پر موبائل فون واري جو ٺاهيو عقل ته ان کي الله ڏنو، پر سڄو دارو مدار علم جو، ڇو علم اها شيء آهي جيڪا چوري نٿي ٿي سگهي. آئون جتي ويندو آهيان منهنجو اهو ئي پيغام ته نشي سان نفرت ڪريو، علم سان محبت ڪريو، نياڻيون پڙهايو، پٽ پڙهايو، اسڪول آباد ڪريو ته الله اوهان کي آباد ڪندو. هتان فنڪار وڃي جو هوڏانهن انعام وٺڻ ته ڏاڪڻ تي چڙهي اها ڇيري کي وڌن. مهرباني سائين. هاڻي اتي پهتو، چي سائين پيسا ڏنا ۽ ڏنو، جي انعام ملي ٿو ته ڊانسر جي پيرن ۾ به تيز آئي. اتان ڊانسر ڊانس ڪري ڌاڳو ٽٽي اتان گنگريا ڪرن هيس سائين ته انهن جو آواز ڪيئن. تعليم زنده باد. بسم الله.